ناب آدما كتما خيدو بوكسي زتعم سوفونياس غازيتنيا سوفونياس واسيون حاد فتاوية كاب هاجر انجليز زلا اخلي لابتوب نمقبال كبل ناب كتما آدما امبريحنيرا انتخونا جن اب كتما آدما تصانحن جن بقاتر معالتي كزرف ترائي كبل دما او نا فيسبوك جتسو حبيرو نير مالتيو غازيتنيا سوفونياس مالتيو جنا اتخونتات نسو كيفلتن كلو ناب فيسبوك جتسو بمخدما جنا قاتر معالتي بركت زبلو ناتي كتما ومبدي ويكاليا وتاكيوم دما زريفهم اليوم كل صحيفو نيرو مالتيو دحرزي خا اتوم نبرتي ابلع علينا ناي سمت فا زمچا مالت اكايديو سلازي غازيطنيا سوفونياس بحقي كتحازلو كلما اتوم نبرتي يخون ويكا ناتي كتما اداما مالتو ام حادرتي حسابهم غليصملو مخنياتو نسو زمصلو كاب هاجر انجليز زمصو لابتوب نمقبال كيخونه نتي اكوي تغبارو نخفصمن نختغبرن نا كتما اداما كم زخونه بتوم مناسي زتصاوده مصاوديخا كم زمصدا امبر ابو بسرح مصيو نايتا ختما ليابو زبال دما كم زي منطلو دما ازي نحنت كتما مصلام سلازخونه دما ازيون خالاي كسيتا خوينو اتي كتما ادما محدري مالتيو خسيتا كم زجمر لون تفريطلو مالتيو ازي غازيطنيا كم تزاربو مالتيو دحري اذا لابتوب ابا ادما حيزلي زمصاسب نو قبولو مسخرخو سلام سباهلنا اتا لابتوب دما تقبليو تقبلخا ناب منهارك خد سلازلني باجاج كي تتقمخو بغري ابزخدو لساعتكا ماننتهم زي فلطم سبات ماتيوم تزحسخوك من طول نخيلهم يم دحريخا ابلع عليهم غدات كبصح خيلهم نبتي ابو زنبر سبون حجز انت حتتخو زحجز النسبه ينبرن سلاذ بقطر معلتي اب كتما ادما تزريفه خوين غنا اتي نهيوتي ونكو اعترفخ بمالما ناب كتماي اديس ابا تمليسلخو سلاذ بقطري معلتي زرفا غاطي من لمو كابزي محرخم كل على فيسبوك قصو تقيعو دحرجي قرب كيصنحها بفلاي ازي فيسبوك مسردو دحري توسونو ساعاتات قا بناتو غدات بفيسبوك زي خونسي بيوتيوب باكالن بصحفن نختريو ازيو زدمم نغرات مالتيو بفلاي اتمنسي كناي تيك توك محاوراو ميديا نطافن تخون نسو كم استزاربو خا بفلاي بمرداتا غيركم زتحازون دحر خوينو ابتي ناي تيك توك غصو كم زفلطو سونت دما كم زفتو ايد دما ناب تيليجرام غص كم زعدمو ازي غازيطنيا سوفونياس نزي تيك توكر اداما زنبر مالتيو دحريو خا كميل لخا دحاندو سلام دو بدحر موالو ناي لب قصصات ون كسدل خيلو ناتي فوتو ويكان يني ود بزل با محارنياون كصحفولو ترايو مالتيو ازي خا نحنت غوال تصحفو مبر نودي تصحفو غداي كون نيرو مالتيو دحرزي زتطراتر زي توكر تيك توكرز مالتيو نزو دزي كابتوم مالت جبر سدماوያን حد كخون يخيل يلو بمحسابخا نتصحفو زياده كراسو جميرو مالتيو اتصحفو ازيو بتعامي زدممن بتعامي نختسمعو نختريو ازيو بتعامي زحفرن تكبر ولا كوات تخونه ازي غرفوت غازيطنيا سوفونياس خا بتي زلمدو حما تكبر سخيرخا زياده بسونتو كم سخره ازي منسيكا نزلو نديتن حرقان قاصيرخا انه سونتون كريو بمثل ولاكوا انت حاتتو اتي غازيطنيا خا نناي وعلو بتعامي اسنوار زبالو اكلا سونت ناي ود تبعتاي مالتو بفوتو علعلو كسدل خيلو مالتو دحري خا نايتي غازيطنيا ون كسدلو انت حاتتو اتي تيك توكر خا اي ناتي بخمز بقللو كتريو اي تخلني خا زخونه مسوات تخفل لك وي خا كتمصلك بزول ناي وطمد وي وطمد مصاوديا انت غيرلو مالتو دحريو ازي سخور غازيطنيا زخا ناب كتما ادما نمخاد حاسيب مالتو انت خونه جن ازي بوسل غازيطنيا فتاو هاغرون فتاو زيغون فتاو هيمانوت زخونخا بتكبار ناسنده نتو صحفات كيدمسو سكرين شوت እና ገበረ ድማ يقمطو نير مالتو دحريخا بفيديو ناصوع محازتو سبسيبوخا نزي سبزي نواردو نزي سبزي اكوي تكبار اب عدنا زفصم زلو بمبال اكيبو دويللو مالتو اب لايف بمخان مالتو دحريو خمص ابي لخا زنقي اخاكم سوله مصاخو يني ود ويكا فتو وي مصكالخو بزخون يكون صريخا نصنا حليخا صنحني اب قربا ساعات طبيو لخ بمال ناب كتما ادما امريح مالتو اب كتما ادما خا ازوم مناسيزو بحوار بمخان حيزوم صنيحو مالتو سغمت كوسد لخيلو مالتو زخا جنا
كحزبون كل دنجاتو فلي زبالة نيرو مالتي بالتعميم بدنجاتة طفاتنيا كم مخان زرقاقز جنا كحزبون كل قوي كم زبالة كم زتفلت مسفلت خا كوق وخيل مم أفتما آخر كتما خا أدحنني نابلة كوجي خيلي إذا ركوس أرمني سب مالتيو دحرزي خا اتجمنو مستفلت ملا محبرسب إثيوبيا خا بلعل زجازيت إنيا بفلاي خا بزحات إمنت جيرم زنول تكالات ما بلعل زي زحلفو هيوتاتو خا بتعمي صبوات كم زنور يذكرها بغازيطنينات هيوتو مالتيو ابز حس نرو زلنا بمثل خا وديقو كلمن انكلا وديقو انتاي في انتاي بديلنا بلا ابز ناي مسلم زي امباسادر غيرو تشيمو حصانات كطم يولمن حصانات كعاقو يولمن زبل امباسادر خبار زبال سم حيزي نيرو انتخونه غنسو كم زنري زلنا خلت غزي عالم ريوا مالتيو ابتي مجمريا اندالو صبو سبنا اندالو صبو سرح اندالو نابزي ركوس منفس كياتون كلو زنبرو سبنا زملاخت مس بزحات امباسادر خوين تشيمو صنحيو حزغن انه كم زنري زلنا دما زياده وريدو وديقو جبر سدماوينه تقطعيو دما انه كاب سممعيت وصاو خوينو مسصاونتي زياده تغباراتون እናጎለ ይወጽለው بفلاي دحر زي فيديو مزرغو خا بركت زبالو سدماوينا ኢትዮጵያ ከም ዘለው ዝፍለጥ ኮይኑ እዞም ሰደማውያን እዚኦም خا ነዚ ነፃነው ጸዮ ኣብቲ ዝተዘርግሐ ቪዲዮ ብምታው خا ንዕጽወና ወል ድማ ኮሜንታቶም እና ጻሐፉ ይርከቡ ማለት እዩ بفلاي دحر زي ጋዜጠኛ ዝኻ ኣብ ዝሕዝ ሰዓት ኣብ ትሕቲ ቁጽጽር ውዒሉና ተባሃለዩ تحت قصر وعيل زي خونه بفلاي توم زنورو عشام تي في زسرح لهم زنورو عشام تي في برنامجاتو يكا زلو مدلاوتو مدبات نمسرح يركب او اف ام 9.7 زبلون انتخونه ناسرح نير مالتو زوم تكالات زيمون انتخونه بقلطف كابتي زنورو كم زاريو مز زنورم غزياتو سلازي يفلطو دما نتي زملكتو تخطاليو محبرسب ኢትዮጵያ خا يقريتا حاجتملو نتي مسلم بوغو ادراغوتو انتخونه نمزي ጋዜጠኛ ሶፎንያስ ዝነበረኒ امباسادر نتون على إلى يلخو ازخا حافير اللخو نحلفات نزي سلاز مرص خدما يقريتا يحتت كل ما مسو زنبرم ركبات بملو هادش دش ابيلم ولو كورات تعذبنا بفلاي دما از ጋዜጠኛ ሶፎንያስ بزحلف زنبرو كراين كلو ناي موديلنتن بزح تغبارات زسرحه ازيو بጋዜጠኝነቱ دما بزلو ناي دمص تو زفلت نيرو حزغن برك زبلو صعيبه موت ጋዜጠኛ زون انتخونه سلباناتو كم زخونه እና ተሐበረ ይማለትዩ بفلاي إذا ጋዜጠኛ زي جبر سدماوينت كابز جمهور بزحات عمتات غير كوان تنبلا بزحات ون يطرطر ونيرم ازي جبر سدماويو جبر سدماوينت عشام تي في اب تي في خموتيخم تم حلالف لهم جيجا ايو كبال حبريتا كواو صمحم صنحم مالتيو اتوم 9.7 زبال اف ام اب اديس ابا زركب مالتيو نسون انتخونه جيجا ايو اذا حبريتا زي نزسب زموتاخم كاتغاغي لهم حبرتسبن محبرسبن تبرز لهم يوم زبل طرطارات يبصحم كوان انت نبره ازوم درجيسات زيوم خا تغباراو زخونه ነገር ክሳብ ዘይረኸቡ خا ነዚ ሰብዚ ብዘለዎ ስራሕ ቀጽል ገይሮም ሞኔሮም ማለትዩ ድሕሪት ናይ ትማሊ ዝተዘርግሐ ቪድዮ ግን ዝያዳ ከም ዝሓፈሩ ስድሩኡን መላእ ቤተሰቡን እንትኾነ በዚ ሰብዚ ድማ ሓፊሮም ደንጊጾም فلما نسوا اب فيسبوك تقعون كلو زياده او ኢትዮጵያ ዝግርማ ይኮነንዩ ኢትዮጵያ ብደው በአሲድ ዝቃጸለላ በሐው ዝቃጸለላ አካላት ዝቆረጸላ ሀገር መሆና አይትፈልጥ እንዲኻ ዝብል ኮሜንታት ይበዝሕዎ ነይሮም እንተኾነ ግን ድሕሪ ሓደ ሰዓት ይውት ነገራት ተቃይሩ ንሱ በዳል እንዳሃሎ በደለኛ تبدالي كم زخونه دما ممثال مقرابو زياده منغسي ኢትዮጵያና ወጣ ብጽሕ ወሎ ከም ዚኦም ዝበሉ ኣብ ልዕል ኢሎም ዝተቀመጡ ማሕበረሰብ ዝብሩዙ ኻ እቲ መንግስቱን ዘዳግም እርምጃ ዘዳግም ውሳነ ከም ዝወሰነ ለምሐቢሩ ለማለት እዩ ብፍላይ ብዝንጎ ሕዚ ድማ ተሓይዙ ወጻ እዚ ገበረኛ እዚ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝወዓለ ማለት እዩ ናብ ከተማ አዲስ አበባ ወላኳ ይቶ ኣብ አዲስ አበባ ድማ ተማሊን ለይቲ ሙሉ ድማ كدلي وعلي بفلاي نبرت كتما አዲስ አበባ እምነቶም ሃይማኖቶም ባህሎም ታሪኾም ዘኽብሩ መናእሰይኻ ነዚ ሰብ እዚ ድማ ኣብ ዘለዎ ጉጥጉጦም ከውጽዎ ድማ ናፈቶና ሓዲሮም ነይሮም እንተኾነ ግን ሕዚ ብዘይ ግድስ በዓል ድዩ ፖሊስ ይድሂቡ ወይ ኸ ብሰብ ተረኺቡ ዝብል ጥጹይ ሓበሬታ ዋላ እኳ ይኹን ግን ኣብ ትሕቲ ቀይዲ ውዒሉ ኣሎ ገለገለ ሰባት ኸ ነዚ ሰኣም ፍላጥዩ እና ፖሊስ ዘይኾን ክኸድ ዘለዎ نابز تقبلنا بيتكسان كوسد زلوا اتحزوا زلو ناي حماق روخس منفس لزخونه زخا بصلوتيو كوت زغبو بصومي كوت زغبو بماي صلوتيو كحصب زغبو امبرك اسر يبلن زولا حبريتاتاتون ناوين كورا تعذبنا
نزي خم زبل أكوي تجبار رخصن مسألة ولدي ناب درهمت زتو كم زيم زولو رخصات مو قبل على التلفزيون بمحاز ما دلا يمكن زارب زخلو نزيم كم زيم زولو عشلات خا سونا تخافتو يلخو سونا تخا زيادة زيتنا خاخ أيو النابلو بتعم نمزرابو أدنس أو نمزرابو بمعفر زخونة زاربو الرخصات عرمنتات تجبارهم نوجزو حزون انتو خنا مالتو سلزي تجبار نازي جازيت أنياس واسيون هيكتا ሶፎንያስ ፋንታሁን ማለት እዩ ነውግዞ ቀታሊ ሕብረተሰብ ቀታሊ ማሕበረሰብ ይሞ ካብ ተግባራቱ ድማ ክመሃረሉ ዝኽእል ጥራሕ ዘይኾነሲ መንግስቲ እውን እንትኾነ ስግምቱ ክወሰደሉ እዚ ሃገር እዚኣ ናይ ሃይማኖት ሃገርን ናይ ባህልን ዳእምበር ናይ ዝኾነ ይኹን ግብረ ሰዶማዊነት ነዚ ሃገር እዚኣ ካብ እግዚአብሔር ዝርከቡ በረከታትን ካብ እግዚአብሔር ዝመጸጋታትን ክልክል ዝኽእል ኢሉውን መጻእቱ ልዲ ካህነት ዘይኽእል ልክዕ كم حدا قنصال زخونه تغبار يمو بتغبارو دما خلاتنا كنوغزو تسفا نغبر للم حجزالهم مصانا زيمو زلو معبلاتاتو ناباخم كنبلمنا سلسخاتاتلخمنا كالبنا مسكن سسناين من تشاو